السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ دوستاں دی خدمت وچ حاضر تھی ڳیاں۔ جی دوستو، ایݙوں ترے ݙیہاڑے تساں ݙیہدے رہے مسلسل ویڈیوز کہ ساݙے بکھر دے وچ ڈاکواں نے ات مچا کے رکھا ہوئے، ہر پاسے وارداتاں کریندے پئے۔ ماشاءاللہ ساݙی بکھر والی پولیس بڑی ایکٹیو ہئی۔ انہاں دا وت جیڑھے اے ہونڈا گینگ والے ہن، ٹارگٹ ستاوی والا جنگل، چھتی والا روڈ، اے ہئی۔ پرسوں ستاوی والے جنگل دے اڳلے پاسوں، سامل موڑ دے اورلے پاسوں پکی نہر جیڑھی ہے، اتھاں متو والی پلی کوں سݙیندن، اتھاں پولیس دا ناکہ ہئی۔ پولیس والا ہݨ صرف اپݨا ٹارگٹ جیڑھا رکھا ہویا ہئی نا، او اے ہئی کہ 125 کوں روکو تے جیندے تے ݙو ترے بندے ہوون، انہاں کوں لازمی روک کے انہاں دی تلاشی کرو۔ اے انہاں دا مین ٹارگٹ ہے۔ اے حسب معمول ناکہ لڳا ہویا ہئی، پروں ترے ڈاکو ہونڈے گینگ والے اے موٹر سائیکل تے نکلن۔ انہاں کوں پتہ کوئی کہ اڳوں ناکہ ہے۔ جیڑھلے نہر دے نیڑے ہن، پل دے نیڑے ہن، پولیس والے اڳوں پھر ڳئے۔ انہاں ݙٹھا بھئی ہݨ پولیس تاں اڳوں آ ڳئی ہے۔ پولیس کوں جیڑھا لیڈ کریندا پیا ہئی ایس ایچ او تھانہ صدر دا، وحید حسن لک صاحب، ماشاءاللہ دلیر پولیس والے ہن ساݙے۔ انہاں پولیس دے اتے فائرنگ کیتی ہے۔ پولیس والے انہاں دے پچھوں لڳ ڳئے۔ تقریباً ادھا گھنٹہ انہاں دی فائرنگ تھیندی رہی ہے۔ پولیس والے وی پچھوں انہاں دے لڳے رہے۔ ادھے گھنٹے توں بعد جیڑھا ہے تاں انہاں دے ہتھیں ہک ڈاکو زخمی حالت وچ انہاں دے ہتھیں آ ڳئے۔ ݙو جیڑھے ہن او موٹر سائیکل تے فرار تھی ڳئن اپݨے زخمی ساتھی کوں چھوڑ کے۔ پولیس والاں اس کوں گرفتار کیتا ہے، ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال وچ اس کوں ایڈمٹ کرایا نے۔ اوندی شناخت تھئی ہے شیر خان دے ناں کول۔ جیڑھے اوندا کرمنل ریکارڈ چیک کیتا نے تاں پہلے وی او چوریاں دے وچ، ڈکیتیاں دے وچ ملوث ہئی بندہ، اشتہاری ہئی۔ آہدے ایویں پئن کہ کجھ عرصہ پہلے اس ڈکیت دا بھرا شیر خان دا، جیندا ناں افضل خان ہئی، ٻیہل ڈکیتی دے وچ ایندا بھرا وی ہک مارا ڳیا ہئی۔ ایندا تعلق ݙسیندے پئے ہن بھئی جہان خان دے نال جیڑھی باقر پلی ہے، باقر پلی دے کول جیڑھا ہے اس دی رہائش ہے، اتھوں دا اے رہوݨ والا ہئی۔ بہرحال بڑی ہمت کیتی پولیس والاں کہ ہک ڈاکو نپ گھدا نے۔ تے ہݨ صاف ظاہر ہے جیڑھے ایندے ݙو ساتھی ہن، بچ او وی نہ سڳسن۔ ٹریس انہاں کوں وی پولیس والے لازمی کریسن انشاءاللہ، ونڄݨ انہاں کوں وی نہیں ݙیندے۔ باقی دوستو، جیڑھی روٹین آندی پئی ہے نا ڈاکے تے چوریاں دی، او اوویں ساݙے کول نان سٹاپ چلدی پئی ہے۔ ہݨ ٻیہل دے ہٹھاڑ جیڑھا ہے، مندرا موڑ دے کول ہک وستی آندی ہے ہزارہ، اتھاں ہک ݙودھی ہئی نظر حسین ولد بختاور، جیڑھا ݙودھ وچیندا ہئی غریب۔ اوندے اڳوں ݙو موٹر سائیکل والے پھر ڳئے۔ اوندے کول 1,65,000 روپیہ اوندے کول کھس گھدا نے۔ غریب آدمی ہئی، مزدور بندہ ہئی، اوندے کول 1,65,000 روپیہ کھس گھدا نے۔ موقع تے پولیس وی پہنچی ہے، ایس پی صاحب، ڈی ایس پی صاحب وی موقع تے اتھاں تشریف گھن ڳئے۔ اس توں بعد کل ساݙے کول دریا خان روڈ دے اتے ہک ڈولیا شہر دے وچ ہک مسجد ہے اویس قرنی۔ اتھاں مسجد دے وچوں کل سیکنڈ ٹائم نماز دے دوران موٹر سائیکل چوری کر گھدا نے۔ ݙسیندے ایویں پئن بھئی سی سی ٹی وی کیمرے دے وچ وی ایویں نظر آئے کہ او موٹر سائیکل امام مسجد دا موٹر سائیکل ہے، جیڑھا مسجد دے اندر کھڑا ہے۔ ݙو بنداں کوں اتھاں ݙٹھا ڳئے کیمرے دے وچ، جیڑھے کیپچر تھئن، او آئن اتھوں موٹر سائیکل گھن کے تے لڳے ڳئے۔ ہݨ اس توں پہلے سنہری مسجد دریا خان دے وچ یو پی ایس دیاں ݙو بیٹریاں کھول کے لڳے ڳئے۔ نان سٹاپ چوریاں وی ساݙے کول اونویں تھیندیاں پئین، ڈکیتی وی اونویں تھی ڳئی ہے۔ تے پولیس والے وی بڑے ایکٹیو ہن۔ انشاءاللہ ساݙی پولیس جیڑھا ہے انہاں کوں بے نقاب کریسی، انہاں کوں گرفتار ہی کریسی۔ ہݨ اے پولیس مقابلے دے وچ ہک نپا ڳئے تے انشاءاللہ ٻئے وی نپے ویسن۔ مزید انکشافات وی تھیسن انشاءاللہ۔ اللہ پاک ساݙے تے رحم کرے تے ساݙے ملک تے، ساݙے شہر تے رحم فرماوے اللہ پاک۔ انہاں ڈکیتاں کوں اللہ پاک برباد کرے۔ انہوں ہݨ عید وی نزدیک آ ڳئی ہے تے وارداتاں وی ودھ ڳئین۔ تے پولیس والے وی جگہ جگہ دے اتے ناکہ بندی او وی کیتی کھڑوتن۔ باقی چٹے کپڑاں دے وچ وی پولیس دیاں ٹیماں اس ٹائم پھردیاں پئین۔ انشاءاللہ، انشاءاللہ امید کافی ہے کہ ہݨ حالات ٻہوں سارے کنٹرول وچ آ ویسن۔ ہک نپا ڳئے تے انشاءاللہ نپے ٻئے ویسن۔ باقی دوستو، دعا کرو اللہ پاک ہر مسلمان کوں محفوظ رکھے انہاں ڈاکواں کول، جیڑھے ڈاکے وی مریندن تے بندے وی مریندے کھڑوتن۔ جی دوستو، وت کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔